Walaikum salam. How are you? Good. Okay, so yesterday or tomorrow you should join on 3:30, okay? Okay. Okay, start. أعوذ بالله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Okay, Surah An-Nas. قل هو الله what I mean بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. Surah Al-Falaq. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. Wait, don't we do Qaida lesson first? No. So today we will start Quran lesson. Oh. Surah Al-Ikhlas. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. Surah Al-Ikhlas or Surah Al-Lahab. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. Surah Al-Nasr. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. Surah Al-Kafirun. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. Okay, recite Surah Al-Kawthar. إنا أعطيناك الكوثر فصل لربك ونحر إن شانئك هو الأبتر. Surah Al-Asr. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. Surah Quraysh. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. Surah Al-Ma'un. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم أم أم ولا ولا يحض يحض على طعام على المسكين. طعام المسكين.
على طعام المسكين مم. فويل للمصلين وويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون أرأيت الذي الذين هم الذين هم عن صلاتهم عن صلاتهم ساهون ساهون الذين هم الذين هم يراءون يراءون ويمنعون ويمنعون الماعون. الماعون. Okay, now recite oh, sorry. Now recite, tell me dua for sleeping. Dua for sleeping. Allahumma. اللهم Dua for باسمك sleeping. اللهم باسمك أموت وأحيا. Dua for waking up. الحمد لله الذي أطعمنا وأمن أحيانا بعدما أماتنا وإليه النشور. Dua for eating. بسم الله وعلى بركة الله. During the meal. During the meal, بسم الله أوله وآخره. Dua for after eating. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا وإليه النؤمن من المسلمين. Dua for entering toilet. اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. Dua for leaving toilet. غفرانك الحمد غفرانك الحمد لله الذي أذهب عني العذى مع عافاني. Dua for drinking milk. So after drinking milk, Allahumma barik. اللهم بارك لنا فيه وزدنا منه. Dua for entering toilet. اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. Entering home. Huh? First tell me dua for traveling. سبحان الذي سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. Okay, now read with me dua for entering home. Allahumma اللهم inni إني as'aluka أسألك خير المولج خير المولج وخير المخرج وخير المخرج. بسم الله بسم الله ولجنا ولجنا وبسم الله وبسم الله خرجنا خرجنا وعلى الله وعلى الله ربنا ربنا توكلنا. توكلنا. يعني first كلمة. بالكلمة أشهد أن لا إله إلا First الله لا إله إلا الله محمد رسول الله. second meaning of first كلمة. There's no God except Allah and Prophet Muhammad, peace be upon him, Allah's messenger. second كلمة. Second كلمة
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. Third kalima. Third kalima سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Fourth. لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على. وهو على كل شيء قدير. Fifth. أستغفر الله Hmm? أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا. عمدا أو خطأ سرا وهو علانية وأتوب إليه من الذنب الذي من الذنب الذي أعلم أعلم ومن الذنب الذي ومن الذنب الذي لا أعلم لا أعلم من الذنب الذي من الذنب الذي أعلم أعلم ومن الذنب الذي ومن الذنب الذي لا أعلم. لا أعلم. Okay, so shall we start a Quran? Yeah. So first we will start from the Juz 13, okay, for Amma Para. Then inshallah you will be finished this Amma Para. Then inshallah we will start from the Alif Lam Mim, okay. Okay. Then it will be easy for you. Okay, now start. Sa'udhu billah, bismillah. أعوذ بالله بسم الله. Read completely. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب No, العالمين. no, no. Surah An-Nas. Oh. Look at the screen and recite. قل أعوذ برب الناس الناس ملك الناس إله الناس من شر النفاثات من شر من شر Look at the screen. من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. Now next surah. قل أعوذ برب الفلق من شر ما قلق ومن شر ومن النفاثات شر ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. Next. Read the name of surah also. Suratul suratul Wait, let's see the thing. Let's see the thing. Go upstairs.
إخلاصي. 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 مم. أم إخلاصي. Now start surah. أم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. This surah, Suratul. سورة الأم أم سورة What happened? الأم trying to read it. Um سورة اللهب. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. أم سورة سورة النصر. Suratun. سورة النصر. Yeah. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. Now start this surah. سورة أم سورة Mesa. yeah, Read. Where are you? it's hard to read it. You know this surah name also, this surah also. Why are you not reading then? I know, but it's hard to read the thing because it's so small. Oh, it's so small. Now, Yeah, it's good. سورة سورة الكافرون. yeah. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ولا أنا عابد. ولا أنا عابد ما ب- ما عبدتم Hmm? ولا أنتم عابدون ما أعبد. After لكم. لكم دينكم ولي دين. Can I start this surah? كوثر. سورة الكوثر.
إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سورة سورة ما سورة hurry up. سورة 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 الماعون. ماعون أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا على طعام ولا طعام Look at there. What's this? ولا يحض على طعام المسكين وويل للمصلين الذين عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. سورة قريش. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. Okay, now this surah. That's all you do all day, sleep. I wish I was you. I wish. You look pretty, get people digging you out, trick on me, come home, sleep all day. Suratul. Something perks to be your people, that's why I'm asking you. Suratul Fil. When we start a Quran lesson reading, you should try to read yourself. Now start it. ألم ترى كيف على ربك
mean, beast. His name's Smell it. Ha, Look. بأص Don't get close. Just smell it. Let's smell it. Yeah, what are you doing eating? Yo, bro. Just wait. بأصحاب الفيل Give me a hug. بالفيل You're mentally ill, right? Don't touch it. ال I'm gonna call your ألم Hell no. ألم Are you mental? You never taught me this surah. Yeah, I never told you, but now we have start a Yeah. Quran lesson. I have told you, now you will read yourself with sin and you will read yourself because you have finished the Qaida lesson. Understand? Got it? Yeah. Yeah. Um, Just you should Yeah. read. Don't memorize. Okay? يجعل في كي دهم Stop eating the food, man. في طرد في طرد بتضليل في تضليل. Next. Finish it today. Hurry up. There's somebody else in the meeting. Yeah. Oh, Zainabu, wait for just 1 minute, okay? Why? Because it will be finished. She will be finished this surah, then I will start your class, okay? That is not surah. That is kind of lesson. No, this surah just remaining one line. Okay, now What? start. وأرسل عليهم طيرا أبابيل. أبابيل Hmm? ترميهم بحجارة رجم من سجيل. من سجين سجيل. Hmm? فجعلهم كعصف كعصف مأكول. مأكول. Yeah, so inshallah, tomorrow we will start after that. Okay, it's enough for today. Assalamu alaikum. Bye. عليكم السلام. Bye. I'm leaving, then I'm joining, okay? Hey! Nah, no, don't leave. Then it will be finished after 10 minutes.